شما دارین ما رو شکنجه میدید، این غذا رو فقط میگین چی هست و اینقدر کار کردیم اینقدر درست شد. مردای اصفهان چون شمالی هم یه خورده شکنجه. نه آخه این همه میگین این اینه اون اونه این این کار رو کردیم ولی نمیدیم بهت بخوری، بازم داریم خانم شریف. خب خانم شریف، اینی که ما میگیم غذای گرم به سر، غذای گرم یعنی چی؟ ببینین این الان هم گردو داره هم روبه انار داره. روبه انار سرده، روبه انارش سرده چون انار میدونیم وقتی میخوریم فشار میاره پایین، خیلی سرده. گردویی که تو این هستش الان گردو گرمه، خب طبیعتاً سرد و گرم با هم میشه. The reason why you have pomegranate juice and walnuts in Persian dish like fesenjoon is based on a Persian philosophy of hot and cold food. Hot and cold has nothing to do in this sense about the temperature at which the food is served. It has to do about the effects of food on your body, whether it has cooling effect or heating effect. And the Persians believe you always have to have a balance of hot and cold foods. باید من فکر کنم اصلا این یک فرهنگ ایرانی هست که در جای دیگه نیست، که شما اگه مهمان دارید باید تقریبا حالا نگیم دو سه برابر، ده برابر، باید دو سه برابر بیشتر از حد مورد نیاز باید غذا درست کنید. آخه شما برید حالا یه مهمانی انگلیسی، من به شما میگم، من اولین باری که رفتم یه خانواده انگلیسی برای ما غذا درست کردن، برای هر کسی به اندازه یه ذره استیک آورده بودم پیشش، حتی یه دونه هم اضافه نبود. من همش تعجب میکردم چطوری میشه استیک داره به این نازکی برید. آی سوا چجوری سیر شدین؟ تعجب کردم. ما رفتیم بیرون بعد دونه کباب بریم. یعنی جدا میگم ها. The thing is we Iranians probably love our food a bit too much. Many of us have to resort to working out in the park to lose a bit of weight. There are proper gyms you can go to, of course, but the local councils here have set up these exercise machines in most of the parks around the city, which are free for anyone to use. Isfahan's Zayandi River and its ancient bridges. The river is an important artery running through the city, and Iranians love to settle down for a picnic anywhere they can find a bit of space, even on a grey day like today. Today is Friday, and it's holiday in Iran. There are hundreds of people I can see there picnicking on the banks of the Zayandi River. But unfortunately, I can't go for a picnic here because I've been invited by the group of people for hiking, so I'm going to miss this great opportunity. I am sure people are enjoying themselves on the banks of this great river in central Iran. Shahab and his friends try to get out of the city as often as possible. They love to go climbing in the mountains close to Isfahan. It's a good place to go to get out of the city. And it is one of the few places where young men and women can freely spend time together in public. شما هر جمعه این کار می‌کنید؟ نه، یه روز در میون مدت نمی‌بندم، زیاد میایم با بچه‌ها بس موقع برای ورزش. بیشتر فرار می‌کردیم به اینجا چون خلوت بود بعد، ولی الان خیلی شروع شده برای اینکه یه ذره بهش رسیدن، رستوران زدن، مردم هم میان، این تلکابین رو زدن. مثلا این تلکابین سه سال پیش نبود. به سه سال فقط این تحصیلات فراهم شده. حتی این کوه خیلی قدیمیه، بهتون گفتم که مثلا من یادم بچه بودم با بابام 20 سال پیش این کوه رو میمدم. اون تو الان برای عموم راه درست کردن و اینجا تلکابین و قرار هتل بزنن، بولینگ اون پایین زدن، سجاد تفریح زدن، یه مردم شلوغ‌تر شده، جمعه بیشتر، من آدم بیشتر. الان از این کوه که بریم بالا قارمون رو میبینیم. تازه قار شما رو ببینیم، من فکر کردم قارتون همینجاست که دیگه رسیدی. اون قار عباس. آها، اون قار شاهان. قار تو کدومه؟ قار من اونه.
Oh my God, I have to climb another peak. Shahab's cave is up there on the mountain there. Look. اونجا که خاک ریز از کوه ریخته معلومه غار رو کنده. We have to go there. Okay. The Sofa mountain looms over the city. Isfahan has grown so big over the years, its suburbs creeping towards the foot of the mountain. Years ago, you would have been able to see right across the desert for miles, with nothing to obscure your view. Shahab-jun, نهارمون امروز چیه اوت؟ امروز دود نمیذاره که. این چی داریم اینجا؟ خوراک لوبیا با قارچه. خورشت فسنجون. Beans and mushrooms here. خورشت فسنجون با مرغ. فسنجون کنسروی؟ بله. I couldn't imagine that you can have the most traditional Persian food, which is فسنجون as tinned, in this one. Oh God, it's hot. یکی دیگه. It's made of chicken, walnuts and pomegranate. It's very, very delicious. But unfortunately, we don't have much of it here. And everybody here wants to eat فسنجون. نه ولی چون من مهمون هستم فکر کنم شما حتما فسنجون رو میدیم به من. بیارم اینو؟ فسنجون رو بیارم؟ نه بابا بابا یه حرفا چیه؟ نه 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 بیار. کجا بذارم؟ بذارم زمین؟ بچه هایی که دیگه باید با نون و بشقاب ببخشی من یادم بشقاب نه دیگه میخوریم همجوری بیا شهرزاد بیا دیگه ببشین جا بعد ما میخوریم دیگه آره دیگران باید خوصه بخورن looks like beer آقا این بیر هم که هست بدون الکوله as you can see 0% No alcohol. Okay. خوشمزه است؟ فسنجون؟ آخه غذا خونه بی توکو. But for many here, Friday is a somber day in Isfahan. Later that day, I went to the Martyrs Cemetery. Where the fighters who were killed during the war between Iran and neighboring Iraq, which took place in the 1980s, are buried. 36,000 people from the province of Isfahan were killed in that war. Every Friday night, thousands of Isfahanis come to this place to commemorate their loved ones who were killed during the Iran-Iraq war. Isfahanis are so proud of their martyrs. At one point, some Isfahani used to say the war was not between Iran and Iraq, but between themselves and Iraq. It's been 20 years since the end of the war, but still every week, families come to the cemetery to visit the graves of their loved ones, and they usually bring offerings of food. خیلی ممنون خانم. شما برای کسی خاصی نظیر رو میدین؟ پسرم شهید شد. پسرتون شهید شد. خدا رحمت شد. الان شما باید هر هفته میای اینجا چینی نظیر میدین برای پسرتون؟ خب میشه ندی؟ خدا اون روزا نیاره یکی جا ما باشه میشه ندی؟ بله. شهید ها زندن. الان من کار به پسر خودم ندارم ولی ده. همیشه این زندن دو دوری ما هست. آها. شهید هیچ وقت نمرده. شهید همیشه زنده است. بله درسته. ده. من میبینم که اینجا بعضیا شیرینی و حلوا و اینا میدن. بله. اینا برای چیه؟ فکر کنی برای چی این کار انجام میشه؟ نظری برسه به روح شهید و من میرسه به روحش دیگه. شیرینی میارن یا خرما؟ خرما میارن، میوه میارن، آش میارن، حتی شله زرد میارن، کاچی میارن. که هر یکی یه چیزی. شما خودتون آقای خلفی آخرین بار چی آوردید؟ یه چه نظری کردید؟ آخرین بار شیرینی بود و آش بود. شیرینی و آش آوردیم شربت، تابستون و شربت بدیم زمستون و آش بدیم که دوام آها، این تابستون ها شربت آره دیگه تابستون ها با جرمه بلاخره شربت شیرینی میتسفت زمستون هم سرده دیگه آش
آش میدین که گرم بشه زمستون. بعد باید چیزی بشه که بهش بچسبه. خدا بیامرزتش. قربان سلامت باشی. خیلی ممنون. قربون شما. بعد من فکر کنم اصلا این یک فرهنگ ایرانی هست که در جای دیگه نیست، که شما اگه مهمان دارید باید تقریبا، حالا نگیم دو سه برابر، ده برابر، باید دو سه برابر بیشتر از حد مورد نیاز باید غذا درست کنید. آخه شما برید حالا یه مهمانی انگلیسی با به شما. Thing to do in this sense about the temperature at which the food is served. It has to do about the effects of food on your body, whether it has cooling effect or heating effect. And the Persians believe you always have to have a balance of hot and cold. شما دارین ما رو شکنجه میدید، این غذا رو فقط میگین چی هست و اینقدر کار کردیم اینقدر درست شد. مردای اصفهان چون شمالی هم یه خورده شکنجه شما. نه آخه این همه میگی این اینه اون اونه این کار کردیم ولی نمیدیم بهت بخوری. بازم داریم خانم شریف. خب خانم شریف، اینی که ما میگیم غذای گرم و سرد، غذای گرم یعنی چی؟ ببینین این الان هم گردو داره هم روبه انار داره. روبه انار سرده. روبه انارش سرده چون انار میدونیم وقتی میخوریم فشار میاره پایین، خیلی سرده. گردویی که تو این هستش الان گردو گرمه. خب طبیعتاً سرد و گرم با هم میشه. The reason why you have pomegranate juice and walnuts in Persian dish like fesenjoon is based on a Persian philosophy of hot and cold food. Hot and cold has not